السلام عليكم ورحمة الله وبركاته دمانتين با وحن سلامينا بلشد الصوماليات ملكستو ايتشوغان وانيقو اه منشوري غاليري كانمي دها ورياشي هور تلفزيون كي قرنكا صوماليات وحا عاو مرتيو هالكن إذا تشوكتا دولية صاري أصل حسن عبادة ولو يقان على انسداء وقف آد ما عرفتي ودنك يو صومال نمدو آد وينتهي وآد وشعل صومال نمد يوضن نمد أصلي رنتينا أحقف اللغو ديان كارو مركاد أركتي تساي وقي رايسان تهي يساي ودنك وشعش هاي يو سيدا أي وقول بشو مركا عاو حان شعل يستير بل إنان أنيق يو ولا شي أصلي بل هل كان أنو iswareysano oo nu ka wada hadalno midnimada Soomaalida iyo sidii loo taakulayn lahaa ciidamada qalabka sidii ee Soomaaliyeed marka halka waxaan ku soo dhaweynayaa asli calan sida oo iyaduna ina la wadaagi doonta fikirkeeda insha Allah bismillaahir rahmaanir rahiim alaykum assalaam walaalo inna alhamdulillah wa salaatu salaam ala rasuulillaah ma baad assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh soomaali weynay waan idin wada salaamay dhammaantiin halka aad wada joogtaanba kuwii gudaha ku jiray iyo kuwii dibadda joogayba aad baad u mahadsantahay walaashii marka waxaan rabaa inaan bal aan iska wareysano caawa bacda ma aan dad soomaaliyeen nahay qaasatan aduuna aad tahay qof ciidankii soomaaliyeed welina ku jiro ciidan ah oo qalbiga iyo niyada iyo meel walba ka ah inaan ka wareysto sidii loo taakulayn lahaa ciidamada qalabka sida ee Soomaaliyeed oo loo garab istaagi lahaa maanta waa maalin aad loo baahan yahay in dalkii iyo dadkii iyo ciidamadii iyo awooddii ay Soomaali lahaan jirtay inay dib u soo noqoto oo halkii iyo wixii laynagu yaqiinay ay dib u soo baxaan iyo midnimada Soomaaliyeed sida ay u tahay muqadis yacni dadka qaar waxaa lagu oranayaa muqadis maxay tahay Soomaalinimadu ta Soomaalidu waxay isku keenay oo inaan ku midowno Ilaahay baa inaga dhigay Kenya waa Kenya Sudan waa Sudan yani wadan waliba magac buu leeyahay inaga magaceedu waa calanka iyo Soomaalinimo wax kale intaa u dhaxeeya ma garanayo marka labada arrimood baan rabay inaan kala hadlo wallahi walaal waa arrimo aad iyo aad muhiim u ah su'aalahaad weydiisay waana mid runtii waajib nagu ah inaan ka wada hadalno marka ugu horeysa bal aan ku bilaabo midnimada midnimo qaran waa waxa weeye waa wax aan la heli karaynin waa waxa aan goobayno aan doonayno meel kasta ka raadinayno midnimada Soomaaliyeed midnimo haddii la haysto waxa weeyaan awoodi baa noo soo noqonaysa Ilaahay baa awood leh subxaana watacaala marka midnimada aad iyo aad iyo aad bay muhiim u tahay in Soomaalida meel kasta ay joogaanba inay midnimada ku dadaalaan waayo markaad midnimo aad samaysaan oo aad midowdaan cadow idinkama faa'iidaysan karo waxa weeyaan duldulaalkan iyo maaragtay waxaanu noqonay hadda midnimada inta layska ilaaway oo wanaagii iyo sharaftii iyo dowladnimadii iyo yacni haybadii aan lahayn wallaahi markan hadda intaan ka hadlayo caloosha waan qiroonayaa runtii marka san soo xusuustaba yacni sidaan ahaan jirnay Ilaahay baa iga sareeyay Ilaahay baa og xaalkayga marka insha Allah taala hadana waxba ma aha wax kasta waa imtixaan weeyaan Ilaahay subxaanahu wa taala wax weey adduunka wuxuu noogu beeray imtixaan imtixaankana wax weey waa laga gudbi doonaa insha Allah taala inna ma'a al-usri yusra marka waxa weeyaan midnimo aad bay muhiim u tahay hadda waxaad moodaa in maaragtay in aanu noqonay hilib qayrin ah oo meel kasta saa u kala waran oo libaaxyo gaajaysan xaggi iyo xaggii lagu hareereeyey ay ku soo hamuuyoon ay ku soo wada cararayaan rabaan inay cunaan hilibka qof waliba ka faa'iideysto ayaanu noqonay maanta dalkeenii Soomaaliya halkaasan ku sugannahay laakiin waxa weeyaan alxamdulilah rabbil caalamiin wax lasoo dhintoodaba aan kasoo bilaabay ee aniga waxaan goob joog u ahaa saad la socotaanba shirkii carta ila maa hadda marka waxa weeyaan waxaan soo daalaa dhacnaba waxa weeye hadda Ilaahay baa dowlad na siiyey sharaf leh waxa weeyaan inaan ka faa'iideysanaa wanaagsan wallaahi Soomaaliyeed walaalayaalow waxa weeyaan yacni wadan aan dowlad lahayn yacni sharaf ma laha
يعني الدول النمو مركا الدول اللي هذا هذا فرق زامل وحن لنا مركا اللي قدها جوجل إن كمينت وأنا سامي سنة هذا كمينت اللي هم يعني الدول ده وده كان أنا جوجل أنا ما اعتراف سنة أما وحبا مارتي وحك الصبا وحوي وإنا مارتي ميل سنتر أو دكتي أو وقبل كرتون وكسو هيران لهاين أو ودي أما أذكي دكتك أن أذكى لهاين أن قل لها أي مارت السمينة لكن هذا إلى هاي دولة بونسي إنا كفا إذا يسنا دولة بدون ونصوض مرني وصوض الددالي وصوض الددالي إلا ما بهركي إيقارسيا يمانتنا كسي قاضي يعني كسي هرس سعليا مركا وحويا داد كيني سوماليا أيا مارتي والله أيا درهر نحيستا أيا درهر وينبان نحيستا سببتا وحاجر داد آي كيو غوذا أدئي أد أقابني هاي يعني أنا أرتدو دي أما وحمال ماشي او تيكسن لهاين ان اركيني ان اركيني مركو حويان ان وحي اركيان وحن غابن ان وحن حد او جوي وحسامين سكو بي كايغيا اكزاكتلي ها لكن وحا لغا ايغا يا يعني مستقبلك ما حد سمين كرنا سدين وحا كو غادنا هدا همي لهاين وحوي دو حمتي مركو حويان إن ماركي إن الدولة دينا كفاية دي سنة وان دولة دي كلية دولة شرف لي مدحوينة هنا شرفت لي مدحوينة ها ير ما شاء الله إلى هاي نسية قروح دولها هاد واك ما شاء الله والله مركا أركوا أويا وراكي يعني ورطة مسؤولية دي أدي وعلستها أدي وعلستها من خلقها دي إتقال مركو حويا مدحوينة هنا محمد عبد الله محمد فرماجو يو رئيس الوزراء هيجا حسن علي خيره وحويان إلهي مارتي عمر قدها نور راجيو وحوي أول واسو أرجني مدحوينه يا برايم مينستر استقب صدق أو مركز تبغ وحير يوم ميل جارمبو اسكوني عشرين إلهي هرت التابو نجا بدبالي سوفر الحمد لله رب العالمين الله بو وحويان لبده ده مسكح ده ما شاء الله إسكال من سنة يعني مارتي إسكو در سنة يعني فكرتي حقين وحكا قادنا حقين لكن مركي هم دقاقة حدي اللقطة اللي قده واللي بات حقين محي شقين كان سبحان الله سبحان إلهي بقى أولي دولة دينا هذا سنة ما بعد ما بقى سبحان الله مركو حوي هدي يجي أي يرادان بالدقاقة وحنا سمينا وقت يبقى بلا قلهم يبقى مرك الدولة دي بري محال قول حساب تمكران وحوي بني آدم وياه ابن آدم وحوي خلد وليها غلط كبو جركرا هدو غلط كي جرو دم عارض هكون نقولين وده شرب الوضع الصحوية ولا ليا لو أرنت أصح وغير السنة هاي إلا هو ابن آدم إلا يوم بصحة إن لكن ما أرتسيد وناجل وقصحه لكن سخ خلد أمين دي من دكتات إن إحنا نقولنا سخ خلد أنا قصحه دل إنه ما جرت ولا إنه ما جرت دل مركو حنديه لا سومالي أرمها آدي آدي آد وقفي جنادة من ماذا ومن ما قرن ومن ما آدي آد شرف لويان مركو حويان إن الأصل نقد من ماذا بقى كنت راح تجي إذا كان الأصل نقد ما أنت بقى ها الأصل نقد وسعيد وكن ومهين وبحكيها كل سنة هاي نود كلها هاي ما أنت حويان إسمه مالو باهنت هاي وعيدا نسهيستا ونول بين قط على يجنا للتأكل يجنا واجب كودا قبطة أو واحد لجوج جم يلا جوس يحدي لولا كعاد ركتي دعيدا ما ذود يا أسكرتوا يا نبض يجع كيانا أو جوس يحدي قف كل ماشوا كتشيفه مرك لولا عيدا لهين عيد والبود يعينها تاسوارمتها مرك عيدا كي نود وارن إن أنت عيدا كجيلين وحنش علها إن الإرادة الصومالية إن سيب مرتين كو برلمان ككمدة دولة دي كمدة لبضة قولة إلا دولة ديني أن كفاري نباتين دمانتين مركا ولا ليالو إينا عدو إذن كفائدي سني ولا ليالو وقتك هسقا قادنا موشن كان موشن باجيرا موشن مركا الإرادة با أو ماي قاد وحوي واد نحيسا مركا وحوي وحكا وحكا موقنا يا وقتك يو سي كالدات سنان يو وقتك يو سي قرما يدي وقتك لقو أقولين بإنا مارتي أب
وخا ما هو شاد ميستر لهيدا ما شفتو ماركو حوي ولا انت ان مركا أن أصور نقضوا إن عيدا كي شرفت لها أو كمدها الله النور راجيو وحوي عيدا مركا اللي عيدا كقلب كسدوا جود أهان واحد سكتشر بوليسكي إن إنفنتري إن عيدا كعركة عيدا كي بضع إذا ما ضر إن وحي قلب سدوا إن إذا ما ضر قلب كسدوا جود أهان بنك وضع حطيا إن وحويان عيدا بدن هدون عيدا لحين nabadina ma jirayso in horno ma mar karaan wax i qabsan karaana ma jirto xitta dawladeena qaar allah siye hadayna ciidan adag eenan heesani oo iyagii wardiyeyso oo adoo ka qabta oo kii gudaha ii kii dibadda ba ka ilaaliya qasanaya inaga ilaaliya waka hadayna jirin ta maxaba lagu nool yahay ba nolol ma jirto marka waxa weeye ciidanka runtii waa arinta ugu horeysa oo laga fakaro oo la taakuleeyo ciidamada qalabka sida waa arin aad iyo aad muqaddas ah weeyaan marka waxa weeye dadkeena dibadaha jooga in anigu wadankii dhor beed ka horban ka imid marka waan soo arkay wallahi markaad arto inamada yar yar wiilashii raw diriski xiran ee qoriga wata ee maanta u heegan inu dalkiisii dadkiisii diintiisaba u dhinto u difaaco oo isagoo maartay waxa weeye dhimirkaba kumaba siinayaba inaad inta dhala biyaad qaadur aad ku cabto dhimirka kuma siinayo waayo waa inaad walaalka iska hormarisa qofka aad ku gamaysid ood ku seexanaysid cadawga taa inaad ku seexanaysid ugu soo kacaysid ha marka waxa weeyaan waa inaad war walaalayaal oo Soomaaliyeey dibadaha la joogna waanu badanahay ilaahay baan nabadi ma sha Allah laakiin waxa loo baahan yahay in maartay taakuleenta ciidamada in aad iyo aad iyo aad looga fakaro waxa weeye waa in lagu dhaqaaqa actionka ficilkina in la muujiyo yani dhiga doonaya insha Allah taala in istaadiyada siiba Soomaalida ay ku badan tahay waxa ka doonaya war walaalayaalo iska daa qofka binaa Soomaalida qaar ba waxay noqdeen in maartay استنجي عمل يعني عن أذيك أي ويا المركز بحوي دي صوت ترى وركالي ذاتك أنا وحترنا وركالي وحصورنا بذور بقذاربو ها مرتين دي ترو قشنا يا قارنا ودد مركز دين تأفهم سنتهاي مركز واد ما شاء الله لا قرآن كذب حلو كذي ورونا أن حريستي بكو بدن ها ولا تجعل يدك إلى عنقك ولا تبسطها كل البسط إلى مرئين مركو حويا ولا ليالو inaad u hurto naftaada maalkaaga yaani aqligaaga oraalkaaga wax kasta inaad u hurto ciidamada qalabka sida in la taakuleeyo har iyo habeen wiilasha yar yar waxaan ku farxay markii ayaantii dhaweyd in loo xiriyay in maxaa aha gruubkii ugu horeeyay ee ka qalin jabiya in saldhigii turkiga qar allah siiyay haa dadkii ugu horeeyay ka qalin jabiya aya madaxweynaha qodobadii san dhageysanayay khair allah siiye in wuxuu yiri waxaan doonayaa in maartay laga dhigo in madax laga dhigo yaani madaxdi way yihiin dadkan saraakiishin yar yar in loo dhiibo talada loo dhiibo oo horimada loo dhiibo waqti mustaqbalka waa waajib waa ruti aad bi arinta ay taabatay waa hun weeyaan marka waxa weeye
ويل وحن أكل صو شيكي سسناكي يري باتيوي أو ما شاء الله كبتنا ربح الدقلا كبتنا وبدناين أو دي بدها كسو ده قلن شبيه كود وير باتشلر بو هيستا كوك بدنا بماستر ديجري هيستا ما شاء الله مرك وحوي حد روح كوها من يعني إني بي أشي دي قاتا إما لها دي بدها تقال ويدل كودي دد كودي دين تود بقى أنفعاني دفاعا صح مرك وحوي بالأرق وليش عيال ير إيوه حساب برتمانته ويسمعين كران أنت بس سكفرتان أم أمريكا لشقة كل سك أذاري دينها سدد كران وركا لكن أيها الضمير كودي بوحسي إني لوك كودي دفاع يستعجل ما شاء الله مركا وحوي مدحوي يا جزاك الله خيرا بقول لي يا مدن مدحويني جزاك الله خيرا بقول لي يا وأرنتس أتكت أواجس وأرن طب أويان أبي أكون أكسن أويان وحوي ما أنت اللي يرضى ومستقبل كذل كويان سراكيش عيار ير وسراكيش مستقبل كذل كويان مركا إن رنتي أدبن أبو فرحي مركا إذا ماذا قلب كسيدا إن ما أنت النجي أنت نسجي شيدنينو إن ضد ماركتي أي كيو جود جابين يسهر كوكوش يا جايبا أو ون إنا يدقون عيان ور أفلق هذا عيب ويه ور وحلاس كمشي يقو ور قفوا وحنا أهين هكشيجين ور دتك وحنا المار تدهينا ويدان هدهينا قيل وقال الدين ثم أقلا إلى هين وكاجا سين دونا وحويا ما وناكسن ولا ليال ما ضحده نسيدي هذا بالله ما عيب ويا يا ما ضحده عيب ويا أيق النفط جود الدعاء هذا وأقبل ويا ها وأنا إنه دعاء إنه وقرب استعجل دعاء سيدي هذا بما ضح يعني سياسية يدولة ضدك إنه وضغفنا بين الأفلاج هذه وخلط عيب ويا وخلط الله قشيع خلط وين ويا وأنا شوف دع وملك دع وين ويا صوبت وحوي تايتل بيحن بارسين يا كو دورتي إذن كو دورتي شعب كي بقى دورتي أنك بقى وضا دورنا سوما أرالي كأة مركو حويان إن تايتر كي مدحوينها وحن مقلعي اللي يرد محا عبد الله فرماجة ساسا ساسمي حتى على الخيرا ساسا ساسمي وحاوي شيم ويو عيب ويان يا عيب وي تايتر كود ما أقوري لأذين هكا محاكا قعد مكان قفكا إنو بكو تكلم قف كان ملاحظة إيه قرنك يعلن كابلوجة إيه صومال نبدي بكتر شمية. exactly. مركي العيدت أو أفلق هذا يسد بدحدني وضنك أما ما بدحني. أنا إسعاي. زر وساري أما بدحني ولا نبع. أنا إسعاي صوت رجل ورجل تليني أما تلا صوحي أما تلا حي أما هين دونا مركي إنه وقف واقعد وارمته. خالد وين وين والله وقد تري العودة وحوي قفك بين أنك إلهي أقلب ونسي. إلا مسكحة بحول نوسي إنه كفكرنا عقل ذي إنه بحول إلهي نوسي إنه كفكرنا كفكرنا صح مرك هدانا كفى إذا يسنين وأن دميرونان راع ذي إسكن نقلنا وعدباته مرك وحودتك وحيقوا بهينهم إنه الدين تقصر نقضان والله الصومالية هدينا إله طوبة وذلهم أن إلهي إنه قصر نقلنا ذن بداف إنه ويدي سنين او ان ان اله نعف اله من غير لا توبد وها وحويان ده امد قوم ان يسرون الهي من رغو مركه وحوي قاعدين ناس كرغينا سوماليا ولاليالو دد ونكسن بانهي دد ون في بانهي دد كفيله بانهي سومالي دو لغو يقانا ما شاء الله ملك سيتو قواد اركتي مال ايغو قحوتي اه وحن اسوستا واجي مركي كو لا سوق خدغاك سكين دحاي ايا ان dad wax iyo inta wax yiraadeen waxan soo eegayna dadka qaxootiga waxay u baahan yihiin dhibaatooda ee Soomaalida soo qaaday Kenya tin xariir soo gashay waxay u tageen aqaa qasiyeen dadkii muwaadiniinta ahaa ee Kenyaanka ahaa yaa jaariyada wada ahaa haweenka Soomaaliyeed wada xinaysan oo mid walba saa u dangigsan oo daraaxaysanaysa umbay u soo galeen way yaabeen gaalad waxay yiraadeen وكوي قحوتي اكوي صدال كالي واخ لاغي يا مركبا واخ لاغو فاهني كارونتي سومالي وارتي انا من صورة سيبا من يابلس ان سومول با كفر وحان حسوستا ان ان ستيت كاس غوبل كاس مارتي ان من صورة وحي اهان جلتي تولو ود مودي سي دغالكي دنيده لبااد او لاغا قايو سو اكدو ار بابي اي اي مانتر وا ار يا كديك سومالي من
الله ما عرفتي مرك الحين ربانا أدوك واحد بدل مرك ولكن هدي دين توصل نقضه يا أو دين تسكت على بس ألك على سجله وحول قف حتى هدي الشيطان وقاضيه وحول مرك أهدي إلى حسوس نساء وتسعني نساء وتسعني نساء إلا قف ضوح كياله وكأرسن كرتا وحول كوجو سمي إلا بجبار بكو سمي كرتا لكن ما حد حسوس نساء إلهي سبحانه وتعالى ما تشرتو وحول قفك أمسك لو قد ذالا مكوات وقتي إلهي كصبر أدابتي نكمتها شوفي أخلاقتها عيتين لأنتو أدابتي بالآدمي لكمتها نعم مركو حويا جافا تيرقس غير وحا لو يقين فود ليد وحاس يا جافا تيرقس مركو حويا لكن دد واوين باليهي وا ان هور لو سقدا ان هستي او كيللكا وحا حسستا دهي ان خوها هورا لو يري لو يري هنغارارا علوك وما دوتي هورا لو سعنيا هورا لو سعنيا عد ما هي اقرا لها عروس بابين دويت انشي مثلا مش حر دير حياة صدي مركا وحويان هنغارارا لوك وما دوتي هورا لو سعنيا هورا نوى لو يري وحوي الصومالي وحوي دك نحن الله سو هذه أدعية هبارن أدعية لكن هر أصعلا يعني سده هنجرار على الله هود بدن هذه دور هذا هالق أما الله بقول يأكل جويس ميو بتبع يابا بس سده أبو دقائق أصعنا يا مركز الصومالي إن هر أصعنا أيا وناكسن شرفتنا ثان لو بجرتا مركز إذا ماذا قلبك سده ان ديوان ارقنا هورتا انفنتري اذا كي بدلوا وانا اركي اذا كي اركا دما تاليا هي اذا كانوا وصو اركي قرده دي ها هي اذا كي غوندي اها ما شاء الله وانا لا غار دونا باذن الله وحده سوا زين تشدي وي موقتها صوماليا ما انت مالني كفي عن تايم جرتو وين هاجاجي ان شاء الله نعم باذن الله باذن الله دعاء الله هيو ان وناغا هلغا فيريو دين عمارتي هذا هو مرق هذا هو دنكا اجيدتي وحويان اسقيو حتى اجيد ان لوغو قلوعينيو يا اديك دين عوناكم اقادو الهي درتي واسر قولكم اوجروا به انه عليم بذات الصدور مركو حويان الهي قلوبتاد و اركيا و اركيا مركو حويان دبكر وا لغا بخي دونا ان دباتدن وان دافينا باذن الله وان سكننا صومالي ويسو كمنيسا سيدان اهان جيرنا وان غار دونا باذن الله شرفتني وناجيني عيدك هني لو فاني جير يا سيدي سياسي اللي بحيدي ضد اللي بحيي افريقيا شيغان جير محير محال سمتر نحرس جنا الله سي جنك لا نحرس الله سي سريغاس سريغاس كني محو يري ان وحو يري لي باحيا لا شيغان يري بس هذاك سو صار ري وير تاريخ ويان تاريخ مدوغودو تاريخ دو عجيب ما شاء الله مركو حويه ان متى ذكرتنا يعني وحن ربي ان ادي اد او حلو يعني ان كسعل علينيا كسعل علينيا هرت النصر الالهي ولغا مقص نحرست الهي لغا مقصتو نحرست مركزتبا ان الهي قلبي لوغو هيو ذكرك الهي لبديو ايا وناغسن وحويه ان متى نصر الله الا نصر الله قريب سامعين ايدي الا ان نصر الله قريب ايه الا ان نصر الله قريب وحويان ان شاء الله تعالى ويدودهاي ويدودهاي بيش ويدودهاي باذن الله ويدودها وانا جاردونا ان وان قالنا ان شاء الله وحكلا اكو وقت تاس دليل اهم كان انت دولتي هي صدق كيسني جدا بي صوماليا وحا هي دولتي او هري او بربر ما انت لو حضرتا دولتها او هري سو كبنيا هي كميت ان شاء الله مركا سدان يا سي كفي عن بان قالنا ما كان بدوني إن قعدت أسبوع ذا قفصنو يعني سعفنو إن إلهي درت ينقو وضني إن ضدك الصومالية ودنوه ذا لقى فكرة يو يوضن كأي علن كا وحول بوان قارينا وحول بنا قيربين قلنا يعني هدي اللي سو تناسلو ولا كلا دمبيو ومضى الشغيو أديات وعلن كي على كي نوريان ما شاء الله ما شاء الله
sida uu qurux badan yahay adduunka dhan oo qurux badan oo fiican wax lagu faano weeyaan Soomaalidu waa qaali weeyaan waxay anii ilaahay ina siiyay weeyaan marka marka Soomaalida markii aad hadda hadii u bilmatana waxyaabaha aan la yaabo waxa kamid ah bilmatana qof Soomaali maanta wax ku dhacay hadii aan nirahno qofka qabiilkiisa loo raadiyo oo qabiilkiisa wax u qabto iyo hadii aan nirahno Soomaalnimo aan wax u qabanno أنا أقول لك أنا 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 nabadiisii amaankiisii isku soo dhawaanshaha iyo wax walba ay ugu jirtaa dadka Soomaalidu meel laba kala jiraan asliye wado ma jirto wada dhasheen mis wada laleen yani meel aan qof Soomaali ka soo galay isku jeedi male ma naga soo galay aniga hadda tan iska hadlo qabiil Soomaali oo iga maqan ma jirto ama walaalay ha noqon ama hooyada ha noqon ama ehel iyo qaraabo ha noqoto ama yani cid walba marka meel aan kala tagayna ma jirto waa la isku wada dhex jiraa waa la iswada leeyahay ee Soomaalnimada iyo midnimadana wax ka qurux badan ma jirto wax kale wax ku weydiiba weynigii qabiilku kala cararay dagaaladii sokeeye dhacay la isku wada baabacay qof maanta faa'iideyna ma jirto inagii un baa faa'iideyna dharkii baa dubay dhulkii baa dubay qaxooti baynu noqonay aan ilaahay nabadeen inaan u baahnay wax inaga khayraad iyo nimcad badan ma jirto waxaasoo dhanna waxa ay noqday waa qabiil iyo kala carab iyo reer hebel aan waxba inoo qabanayn waa run mid kale waxa igu daran in ayaan dhawd waxaan filayaa in bishan December aan ku jirnaa weekii hore ee 20-keeda tan khaldaneen yaani waxaan ka arkay websaadyada marna waan ooyay marna waan ku farxay mar waan ku farxayo heerka ay dumarka gaareen ayaan aad iyo aad ku farxay may adduunka haye gowde marna waan aad ka ooyo yacni annagii ugu horeynay dulmaadka dumarka afrika ugu horeynay ayaa maantana maantana waxaan arkay the whole crew kaptankii iyo co-pilotkii in the whole crew gabi aroosijir ka shaqeynayay kidigood dhammaan inay wada dumar ahaayeen ethiopian airlines 777 ayay waxay kaga soo duuleen addis ababa waxay ku geeyeen lagos ya lagos bay ku tageen ugu soo dhaweyn marka wallaahi waan jirrocooday inta iyo in ka badan ba inaan uga horeyna ahay oo aan maaragtay ugana horeyn lahayn soomaalida annagana ka karti badanaa kana aqoon badanaa laakiin annaga isyaala waa ayaan daro ayaan daro weyn weyaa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 a
waxaad haysataa la toosista aan hagaajisano oo aan maantiis wada garab istaagno wax waliba sidiisii buu ku noqon waa di hagaagi insha allah marka arrimo badan oo kala bala isleeyahay hadda ahay waxa weeyaan in soomaaliya waa adag badan tahay aad iyo aad soomaaliya waddankeenna waa waddanka ugu khayrka badan afrika ilaahay baa na nasiiyey nimco la nasiiyey weeyaan ilaahay subxaanahu watacaala markuu nimco ku siiyeyna maxaa laga rabaa shukrigeeda inaad la timaado markaad shukrigeeda la imaan weydo adi qofkii aad kibray baa tahay ilaahay baana subxaanahu watacaala kibr u banaan ibni aadan muxuuba ka kibri baa kibir ma jiro ilaahay muxuu yiri subxaanahu watacaala kibir inta ircid maarata irbad caaradeed oo intaa in la ego kibir hadii qalbigaagu ku jiro janna aa gashadaaye riixaad xitaa ma carfinaysa subxaanallah marka waxa weeyaan dad isla weynida waxa maxaal iskala weynya subxaanallah war ibni aadan waxaa tahay biri ka dhimanaya oo ilaahay oo mara yar oo cadqayd yarna sugaya oo su-aashiina na sugaysa ilaahay su-aasha noo fududeeya oo maal iyo adduun iyo awlaad iyo wax ku raacayaan uusan jirin marka waxa weeyaan baddeena khayraadka ku jiray waxa weeyaan maaragtay berigeenii meel kastaba cadowgii baa bati maxaana loogu soo cararayaa carab ha ahaato wadamo kale ee yurub ha ahaato meeshanaa joogna ha ahaato qol walbaba maxaa soomaaliya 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 u dhuliya timir lafaa ku jirtaa waa nimcada lanagu ogyahay waka
تين نعبي هدر أنجي لسه بيحي وينه أما أنجي أن مذوبي وينه أما أنجي استاكلين وينه ما هاي من أيا نلقى فايدة يعرض دافن من وبكاس وقلي وكا قدرت تلاقي واحد شراء واحد شراء for example ملك استورة لسه أتاري حتى أقدم بنتي والصومالية الصومالي بعده صومالي بعنا صومالي ما كأطر سنة وحويا إن كل كهدانته وادت ولا لا ذي الصوماليات ألف دي هدانته وادت ولا لا ذي الصوماليات صومالية دين وادت كانوا وادت كانوا صوماليات أون كدرني وليبا سمها صومالي وصومالي ملك استوقف أف صومالي كهالليا ولا لا ذي وقاعدة تامس كحد كقبتة إنا ولا لنا أون وادت لنا وقاعدة الله نسكايا بضي أما استديرة أما إصدرره إلهي بقى إسكن بضيع مركو حويان ولا ليا لو أنت دوحي يا بها إسك إله وذا وأجيل كذن بو هذا الصوب بحية إذن إجنية يا إذن في إرنية بل أول جودي الكود اللهد أنا أرق واحد دولة ذيرة ذو وح ما عتني بتقولي لي رادو وح ديك يودن كل سدو إيجي هاي خيرات ككتير وديك يحن جرؤن كل عقلية سكر نحنا شكر عقلية است ور إلى هاي جين إذا الأبور تكبغ ذا ور الله إذا الأبور تكبغ ذا ور ملك استهاد ما عتنا اللي بس هو يرريا وادو جد كلك قولي عن رمضان يا ضدك الصومالي دي وضل الله يسي وح كانوا حلقوا له وح كلهين ها وحنص عنا إلى حمر يا والريونة يعني سمالي بينن أقولين تبوتي أو قصار سمال لان بقص عدارو إلا سمالي وحرادين يعني وبضها ينعلا مركو حويان أما سمال لان دي أما سمالي كاردي أما سوورا ورارا نهي وادد وضد الشينو نهي مل سمال لان تساك سوجيدا أو حمرا كسوجيدا أو إنبنيا كسوجيدا أو كيلكا كسوجيدا أو ساتكا كسوجيدا وما أنا إسكيل قوقويا ما أنا هذا بس كل جوجل إني سأقف سنكرا. ماي عقلي كم كشوف. مركب وحاس ووح عقلي قل كريني ولا علي يارو. إلهي جني إذا أبورت أنت كبغدان سومالية. سومالية أنت الله إذا أبورت النقطان يا. إلهي جني إذا أبورت النقطة إله الطوبة ده أو مدوبة أو ولا لك أو استاكلية أو عيد مدينة أكوف عن سنبري. أدمارت إنه بتقول هذا ضدك إن كده فعل حر كأن السهر رري إن كده فعلها يتأكلها إلى إذا ما دي دولة دي كل وضحوه ما تركها واي أدوها علينا سن دولة ملحوينها إنه خير الله سيء محمد عبد الله محمد فرماجو يا إيو يعني برايم مينستر كنا حسن على خيره من اللي بدو ذا كل يكوه علينا سن حب ويان وأنا نقرب كودي أن نقلنا وأنا نتاكلنا يجمع هايستر وواحد ترسل بجد يرسل نصير محك اللي بوقف كلي محقة بكرة ودولة شعب بيكون ترسل تاني شعب كل دولة بيكون ترسل تاني وليش كتير ترسل يعني مركب ولا على يالو يا إلهي جينا كبغدا واتقوا يوما ترجعون فيه إلى الله هيدا سريد العسكنة يعني واتقوا يوما ترجعون فيه إلى الله مركب ولا على يالو اسكت دينا وحاس انت انا حماست بقى ايجا كنت عنان ايجا ما اها ايجا نرى هذا هذا سيرو كل الان اوها وايضا ورشعال هاي وايضا ورشعال هاي لحظة ووضن الماء للرجالين يتشعال ادو قبتي الددك هاي ساعتو اه عيدنا نبي قسمين عيدنا نبي بيهين وحسي وحضن انو ويترت انا بتر لكن ددك يضلك يجي انو كان مد اصلي ايجا انو قبا وقتي أنا كنا ميد ودن كانوا كسر تجني ودن وروح بدن لولس هايستا دولة أود صومالي أو ميد هايستم أيانو كنا ميد عاصتنا إنتي الدبسة اللي دي بدن بيجي وحن كنا ولا مجادل اللي هذا مقدشو ومجال أنا أدو تشعل حي وماش كلية تين ودن ككف كرا إن عن كنا ولا هذا أون تجو أون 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 أدو تشعل حي أما أصحاب تيجي أما ضدك لو ودا شقيني أما ماشي يعني ما قف من بير بيك قد اهتاء أنا مجال هذا أدبان وشغل هاي قبيلة أنا دكتور هذا اللي عمر دلنا لكن واحد آمن سنة هاي هالقف ويجوه رستاجي كرا ويجش يجح حمر إنه نتشري ومجال هذا دي وان شغل هاي وان تيجي هدي له رالي كنا قدو ما كاساس ويا سومال نمد وين أد آمن سنة هاي ما هو البص سومال الدكتور إنه دول كاجية عن كاسة إن قد حي مجا سنة مديد كرتي ما أنتوا نروح والبعض دان صبينا وكا أصلي ما أن ما أنتوا قلت قرين عن كان سومالي ذو قري هذا أما مركي هذا أما جاري هذا ما شاء الله وابد سدى على سدى
marka waxa weeyaan waa in isku taraasulo Soomaalida laga wada shaqeeyo gacmaha la isqabsado la istaakuleeyo hadba wixii aan haysano aan hagaajisano ee dawladdeena hadda qorto ee cusubna inaan garab istaagno barbar socono oo wax la qabarno garbahoodi aan noqono inagii dal inoogu jirtaa dawlad markay nu leena cadaw badan bay iska ilaalin naxan haday Soomaali taagar weeydo wallahi maanta cadaw iyo qolo walba iyo cid walba ku soo socoto rata inay kala qaybso inay kala daadiso marka demaanta xageed maxaa sameyn ilaa ninki walaalkii dilay waxa weeyaan waa dhibaatooyin fara badan baa iska jira marka Alla umadda Soomaalida ha isu soo aamiin ya rabbi eliyo ha isu naxariis ha isku geliyo iyo kalgacal iyo jacayl iyo walaaltinimo ilaahay ha ku celiyo Soomaali sidii ay ahaan jirtay ee lagu yaqiinay Allah ma'an. markaasuu jeedalka la dhacay ma dhacay la dhacay inta sawir farskaagu ugu horeeyay buu dheereeyay maxaa jeedal ka dhacay si dardaraysa halka si dheereeyaan la yahay buu raa somaha hadda anoo og ina dadaalaysan oo aad martay dheereeyaysan oo martay niyadiini iyo wanaagiini iyo sharaftiini aad soo celinaysan oo aydin ka dhabtaan ogahay haddana ka sii dheereeyaan idin leeyahay maamiyan anigu waalid baan idinahay khair allah ibn siyo wiilashaa yar oo ku farxaa imaanta saraakiisha ah ee ciidamada ah haddana maanta waa waajib inaan wada saaran dhammaanta ilaa in la garab istaago oo wax lala qabto oo wax loo kuulo oo wax loo aruuriyo oo wax la taro qof kasta oo Soomaaliye waajib ka saaran tahay sababtoo waa kuwiin ku gami lahayn waa kuwii cadawgii naga hor istaagi lahaa waa kuwii tiir bira iyo laba talaabaan ka ahaa marka way inagu qasban tahay inaan caawino hadda for example hadda hadda waxa dhowr boqol ba ku nool ee gobolkan ee Minnesota Toronto kadalik Canada marka in meesha Soomaalida xitaa Virginia iska dhe East Coast gas West Coast xitaa number 1 ba degan Soomaali ah meel kasto oo la jooga ba bal hadii bishi xitaa oo ala hal dollar maxay ka dhibaysaa ya hadda dukaamaha intaan tagno ma dadkii ka soo qaadba hadda dukaamaan aadina $400 ka soo baxayna marka tirada war $1 war dadkiin ama ciidankiin u soo qura hadii ay marka minnimo jirto oo dhaba oo niyada saafil isu yahay qofkiiba inta account la furo war $1 ama $5 for example kaba soo qaadba $10 dad baaba xitaa waliba isiraadan oo ma awoodno soomaa $1 soomaa ma awoodaysan ya ka badan waa la awooda $1 haday ururiyaan $400,000 oo inta joogtay $400,000 imise ay noqonaysaa bishii maxaa u diida markaa in lacagta inta la ururiyo lagu taakuleeyo ciidamadeena ya wax inaga hortaagani ma jirto wax inaga hortaagan ma jiro marka waxa weeyaan waxa naga maqan minnimadii baa naga maqan Soomaalida minnimadaasi waxa lagu dadaalayo hadayna midoobi waxba ma qabsan karo anigu kaliya hadaan dib u caawinaa wax qabto ma qaban karo laakiin hadaan asli iyo dhowr qof oo kale ay yimaadaan wax la ila qabto waxaan samayn karaa kan make the change laakiin qof kali waxba ma samayn karo waxna ma qaban karo marka midnimadu waxyaabo badan bay muhiim inoo tahay hadda dadkan aan ajaanibka ee martay inda yirta chinese oo kale asianka ka soo qaad asianka oo kale gudood ama xitaa kuwan pakistanka ama muslimiinta iyo hindida hunuuda waxay sameeyaan wadamadana imanayaan maxay inta saxaafada dhan waxa arkaysa hunuuda gudaha pakistaniyada gudaha xaafadaha aad bilicda u leh meel kasta iyaga maxay ku gaareen minnimay ku gaareen waxay ku gaareen een Soomaalida horta kale beesko hal gur kuma heshiina yaale dadku wada heshiin way warkaale aan dadkeenu wax darno wax qabsan hal guri iyay inta u dul qaataan iyay inta soo qoys ay wada degayaan aqalkii bil kasta hal mar dadku way wada shaqeeyaan aqsa lacagti loo wada bixinayaan paid off waa la wada bixiyay sama guri kale qaadeen hadda reerkii ugu weynaaba looga tagay guriga kii kale isugu tagayaan haddana sidii allah wada bixinaya wada dhameeyay lacagtii haddana kii kale saaso
قويس والباب قربيسا فيا لنا يعني قفل محاينه وديدي وحي قربي وقار اكزاكتلي محاينه وديدي مركا الصوماليدي اني كلي صعد نقطه وروح شخصي كلي يسال وحبه تري كريني وأنت تقول لي: "أنا أقول لك أنا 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 إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر مركا واجب نويان مقا فكرينو إن وحوي ولا إن وحنا دي الله يا هاي قول بان دي الرجينة يا إن عيد مدين وناقو دي إشرفتو دي أتسوع لسان أين إذي كدوني يا صومالي إنت قرب تشوكتنا إن الدداشان أو من لماذا أتكد داشان أو أدمارتي وحس قصة أورورسان يا إن ترى دولة ما يوحسيسو دولة دولة فربادنا دولة إمسا ملايين حيستان حقا من كرام وريا اسلانا ده الحقيقه لا اهلين مركو حوا ولا لي يا لو الناس ولا كلمه وي وانا اكسنت هذا ده قويس اهانتين هدينا اسكالمينين تخوف البنانك سو مر يا وكو بابا ايا مرك والا اسكالميستا او من نمد لو دادالا او اسكالمينا او ان مارتي ان كدالنا يعني ضد اسلانا بقول كي بقول ما دام اينو نهي صبرك ان الله مع الصابرين إلا سو صبرو لسو تناسلو أو أن من دي من دي كتاب إن دعنا أورير هبا يرير هبا وقت جاي لتشوغا إلهي كعب صدقات ربكم وقت جاي لتشوغا محرر هبا كان وإلهي اللي تعرفوا بأسمي قبائل كن إنا اسكو قرطان ما هو أنا كان عيجا كان الريحة يا معها تولد دندال سيمانتا وحقبان يسال إنه قرب استاغنو وحلا صحنو وحلا توسنو كم بدونه أيا وناكسن بصراحة أن ضد بقى يا مرتبط والدولة وحيستو الصومالي اللي ده أن نقول له مركا كده منك استو الصومالي حو سياسي حق بولين ومضح نور نقطة إنه نين ولي بطاليو وضن كان ووح في عن أف ولي من واجب حق بولين هاي لكن يدا لفت جدا وحق باهم تهاي إن الديار أتهاي يا سمع عدة أتسمي ستيد يا شعب يا جسد كتش على سيسيد يا سيد أدوانا جو قبتي يدا لفت جدا وح تاريخ وهذا دونك دونك ورا ما عن إسبانيا مركب وح لو بهي يا إلا إحترامه ولا كلا دمبيو وحنا ندي كنا در دار ميا ما ضحتا يا سياسيين تا يا دولة دا ولا قوة هري ولا قوة دمبي ولا قوة إيمانية أفلق هذا دين اللي قدايو إلا إحترامه ما قعاس يا على كاس بمثل يا نيو البو الصومالي ودرجة هيا درجة دي سلوك قدريو ودعاية عيها وحيابها سوق الجلسان فيسبوك بسيط ويان وقلي نمو ويان قلي نمو ويان يعني رد صوماليا ومضحها ومضحها إني نوح كشيب نوح وناكسن معهن إني نود عينه أو نوناج ود عينه يصدق حقا يسود قرب استاجنه مضح دا يسياسيين تا يدد كدولة دك ترى أفلق هذا دا يعيدا يو ما أنت هلا قدايو هلا قداي صومالي وضد إسكو وضد ميلا وضد إسكو ميلا وإنا نقدرنا إن نجو برك ورسبكت بينا إن جي ما دين نقدرنه ما كاسي دك كلنا إن قدرنا يا ما كوا دقة وناكسن إن برتو احترام كيو كلا دمبين تيو هذا لا ضحين لتشوفيه ساسان تقول در دار ملها وأن ما هتسنتين لما أنتين فعلى سيدا مع سلامين دونت إن شاء الله مارك والله واحد لكم مع سلامين يا إن شاء الله وتعالى إن من نمو إن من نمو اللي قد ذاله إيو تاكلين تعيدة ماذا قلبك سيدا إن آدي آد لو تاكلين وعيدك اللي بدأ سمهم أويان وحويان وعيدا كان وشرف بيلهاين ولا جب قنتري وحوي جيسيال ويان سو مانشستريال ويان برمقعددي ويان مرك ولا ليالو مرنو حلال ودكيني الله يلاو يا نبض نوغد ديغا وارون الهي ددار بيرانو كل جرا نبض وينا كشقيسا اسكمي ما نيسو هذا داتي رادو فور اكزامبل ان محوها سيدي ناكتي ليرو ما تشعلي وحي حنب حوالي وحي مثال اسو قاتا وحكا سو دمركم مثال اسو قاتاني تاوي كفتر رالي عادي وحي وحي رالي تيد قمت ايدي تري قدر الله انت ديكسي بيا كرايا اي سو قاتي ملكا ركتين اكتا المير رو قرني اني لا بعد
والمين تسوقر قرتي بيج عند الدرس يرجع عند كجبتي الله قدر قال له كجبتي أيه ضغن ما ده كجبتي وضيع عدة وضيع عدة مركضان هذا بناك سن فريسنا يا لامي كان استاج يا مرتي جوارد ويجود اللي حلحنا يا إذا ما لحنا يا سيدي والله مو فدي جد كل يوم مراسة يا مركو حلوة يا وراليال أخير الله هدي مبسيو دمانتين أنه إذي الب الدنيا آخر إن شاء الله تعالى نفت الليلة يترت إلهي بأب إن من المارت بر حد بقارب دون إلهي بأب والولاليالو ولاليالو هل سود دالو هل استاكوليو من نمد هل ود دالو دات سوماليو دو ولالان نحي مارت عدو ينقفة إذي سنين عدو دلدلال مركو أركو دل بدل الله فر بدو وكفى إذا استا واحد يدين شيء هالبها قريك ورم بان هاي اللي بحيدن قاتي السنة لقصو داية ساون نوع همون قرايانا يا مركو عليان إن شاء الله خير بينكوا وجهي إن شاء الله ما حسنتي وصل على السن ها ماذا حدينا أنا نولادة شرفكم نولادة وأنا دين سود عيننا مركز تبع وحن ذلنا هاي قول يا يجبرنيمو وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.